فلا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم احوصنا بعينك وعونك واحصصنا بأمنك ومنك وتولنا باختيارك وخيرك ولا تكلنا إلى قلاعة غيرك وهب لنا عافية غير عافية وارزقنا رفاهية غير واهية واكفنا مخاسي الأعواء واكنفنا بغواسي الأعلى ولا تزغ بنا السميع الضر كتب لطم الدين زبو منا ما نوافع وتم تقول ابتدري لليام محمد صلى الله عليه وسلم أن يرزع كرم بعد الصحابة لن يرغو لهم في الغابوة نبم تكنتو من أنت لغيقني من ناهد نبم لما اللام لمن داتين تلغي ونا تلغلو اللي في عندكم يا نرسو غالة بابنا بيل صغيان كل بيلي وتم تصباح وانا تبوني انجاتون بويل فاقوك تنبوهم باني بارك وحاق اللوول بولي وانا ميورسن تلوال قفوما بينما ساثلا يلطابه من السبب تلقام تاب سمين من لوغا وانا ميورسن تلوند تلقام تابا كتا رسم بيلا ناسي يمتشيلا بسلا ناسا تنام لولي قفوما لا يا قرني سيدي حقي حقي لمنيزي فهناك تعب بلغة تعب حقي بمبا الحقوق المستلقة ويبا فهناك تعب حقي نمنيزي دي هنبوم دي زبو فهناك تعب بلغة حقي بمبا بينما حقي لما تعب ناوة با تيا بغيين حقي لبا حسن بكيسي ما حقي لما تعب ناوة با تيا روايين حقي لبا حسن بكيسي ولكن هناك من يكون هناك من الاعتدال في الغيرة هاي تغيرة غيرتها رتاب وغيرتي فعني نمي هي بغتاري
Voilà, il. Voilà, ils sont venus avec la table à Paris. Parmi ceux qui sont venus avec la portale à Sidi. Et pour ta zéme demain. Pour ta malade demain. Balboum fantara, zémsi. Boum fantara, malade. À Saint-Gouillère, zémsi. Quand il a un bon ordre. Quand pour ta mine. Yayonair portare, Kabuntu portare, Kapota portare, Katuta tip portare, Kasambini vim portare, Yakatalyonde Porta Ninga Yakota Zemi Hedema Porta Ninga and Kiranema, the Paradise in the France Porta Ninga, which amends our 72 men. La somme nous apporte à nous une zorda. La porte à nous nous apporte une sacre. Nous nous apporte à nous. Nous apporte à nous une sacre. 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 Nous Mais il n'y a pas de tir sur le route. A l'imbi, il faut que tu y l'évites. Il n'y a pas de tir pour ta femme. Il n'y a pas de tir. Non, il n'y a pas de tir. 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 Pour ta femme, il n'y a pas de tir. Rawal zaba da taado a parwa in ya litira rata da zabni in zaba da taje hadan ya rata man alu masri wa goro da zaba fahami ibo ta zabda mina si da suka ti sami ti patu fasa in zaba porta ala ni sakre in zaba porta ala ni zosono in zaba porta ala ni shidapu Rili ya nye na blaka, tayibu ni alitidadu. Tayizi ya msara. Abroba wako ni, fulatuka mbubla, ukeli ni mluhumi, mdama kote. Layi pota mingi na yi, mwili yi ngambu ni hunde zako mwai. Layi pota mingi na yi, ndikota mlubo ilbayi nito kasayi. Pour ta camp, pour ta mère, pour ta camp, salut, votre mère. Quand on est en train de faire un peu de temps, quand on est en train de faire un peu de temps, il nous a dit que nous avons fait un peu de temps, nous avons fait un peu de temps, nous avons fait un peu de temps, nous avons fait un ومن حسن المعاشرة فصوت من نار في من تارة مرارة قال يا سيدا وبمر في من تارة من تارة فصوت من نار في من تارة مرارة الاقتدار في الغيرة مع بغتار زمس تغيب بغتانينا تبغتار تغيب سوزنينا Rawani ilo tazabda pawe ni Ta alatada zabda Taliyak sozinga Tubunada ilo bambani Vimi tada manada Parne si choka Obsan vimti nilbari Kazabdi potada tupoy Sam vimti kama kazabda ratado Asile zu Tirawani kazabda ratada parazu Kawani Kutu ni muasara wai. Kupona wani malakuvima, malakuvima, malakuvima tiye vini mtashongai. Asanto lo mkai fasi, vini mtashongakabe. Asanto lo mwa, tikasiri wa mbolo aswabami. Nye hanankai wa asa. Kusanda nzabu rataru parazu. Tia rataru nzabu nini nini nsiri wa mkarata.
ni ahna kabira sa la haka ne para me sa nka to wanza portal sem se shi da zuwa ta hayin sabiwa nka bolo portal ninga la yi portal ninga nka portal sem hedna ahna kabira sa akade kanere ahabebe te kanyime kaba mbolo wa sababu kanere anira sama haya ya mado tazindi la ya sama saba ya malala saba yihintala nyora yihina nafayama yihina ya sababu zinitala yi nere pasa yi baba هنا سنقولنا والإتعاد أن الزنون السيئة ينبي بقوة زابرة من الأتزابرة ينزار بقوة زابرة من هو نتوين تابزوا فما روى روى لكرا تادا سوري هو نتوين سي هو نتوين يلهم كبير بغزوه فغمنا لي بقوة زابرة watiwat ni bundinga ya tiwi sidazu watiwat ni kabe ni sabada ko kabolo na ni sabada hanka yoda ni sabada hanka nafa wal awham al fasida watiwat ni ngai bugude rikisit paraye ni sidaye ni ndole ko mena talewa tasi tazunzi se kama la taso tazam no فنجني يوم بينا راو علي رامي يمي يبن الباي سونتا قوتار يا على تادا لكن بي فساوا نان تيبون بارجو ما بارا نان تيبون فزو تيوبون هي كي على بيمي كمنتي الا بدليل بين اتلا دليل تكني بينا وهجة ظاهرة لا تر هجة إن كتُم سُكلا جهدا بانكوا، إنسانو مي كما نبي يزود إنسان، تفني دليل، كيت هو دليل، فني دليل يا بينا، إن ترى هو جا، مي يلله كليا، فترى هو جا إن ترى دليل يزود، مي وقال كونغو، مي كون تبالا غالي، مي أكلي، مي برمان غالي، لأن إن الغيرة على الزوجة حق من حقوقها. Bangi, tilawira tazabda parwa. Aya hake ya para hake, hii para hake lambeni. Tibasanza partah manfa kapakfuwe. Buni miwa mende sufa kapakfuwe. Nile bonye bonye yodo kapakfu. Nile ngete gehi yodo kapakfu. Ba avutoa pa bazilikwa. Ril fazabra talo parazu. Tibasayeti nirnaman bumbi de parazu te wende ya bumbi ntwen tous parazu wa bifo zuleik. Dilmina ya haki hini para haki faya dibu ala zawdiha. Ya tile tubroz parasira an yugara alayha tayyila tazabra a parazu. Tasawwani دليل منها سواء ينعم منها ويجس منها وينعم منها ويكن منها ويألهام منها ويبني منها ويتحكم في كميتي وكبنه فصنبني أي لا تذبح بارا وتترمو تكفر مكان فكبر من تسرني توا توا بيان نبي فما لعي اللي فوي لا تذبح وتو يدمرسونا iya bumi nga hensiada boto hakabe men kanan parai boto hakabe fo kanan dai samba ta handa ma ma anda tinini nda ta fa kullu dada ta hankeni fa kembe zi hiya zini fa ai yel kabe hiya wakati ni leni ni kembe fa yel kabe hiya nini ni mpena fa yel kabe hiya buni kila wa ama fa yel kabe fo kanan dapa فقد يتيا نبي فسان يتيا نتيا لها مبعفو فسان ويا بوم تين توسا
نعم هنا فوت يدلي تفو نوما لما يدلي تفو سوى عالمي يدلي تام بنفر وانا هدا فو وكالا تواتي ما نبنين نعم بوغان يلم ناي نعم ويحرص على سيالتها وهيدها فسوم المعنى نعم بيهدو فسوم المعنى ترسل كاسم على سيالتها من بقى يلي كيسو نيني وهيدها على بقى كونجو فلا يغردها للسبه ومواتي الغيب رابع تبقى يرد زينينا للسبه أي وحيا ولا يرجيت زينينا سيبها يا بمهم فكان يزانا لفمين تكاد عالمي فيام من سن كمهو تمنهما كان يزانا لتكن كبير لبعت كنوزي بامرامبا لبعت مان ويل بامرامبا يكنينا نبا تبهد يكا توبا فوياتي بابا تنتا تنكني يكا ما يكا تنتا تنكني بابا ما هو الوالدة تبسان يلني بحن تبين الهام بني نبا فوياتي فنيلا لا تبقى تنكني بفا يجي تيسو بيني نعم وبابات الرئيب لما تلبي زيزنيس با ناوة الإنسان به بغازوغي زكين سنبي لو أنا سامي بغازوغي زاسكين سنبي نبني نينين بيت نمبام دام كيني نمبام دام طولك يكنا ليك زالني فهي كيما فان أولا يكنين بمو نو سنة دي بني مكان المالفو نينا بيضة بمية تايا وطو تنين هام كل غفا تنين سعدالا سعده نيزي هيبا يودني دبعت بعقل الغزيبة منه ولا يتساهل معها فيما كان يفسد صرفها ومروغتها روات من يلسون قمع ولا يتساهل لما يلسون معها نبقى فيما توجب من يبقى كان يفسد صرفها ثم تنسان بغزه الماء تنسان بغزه الماء ومروغتها لقرى النمو ويتمه زوي القلوب المريضة ربعت نغنى منها بيا كنزينش نيسي بيا يتوى كترم نيسي بيا زمر بنشون دي نيسي ايوا نبي نيسي سنهن تربانسا هم واتن تين اتو سان يكن يوام يدنا مالغمي ربعت يربان بمعن فقري من سفور وتبرج واختلاط من الرجال الاجانب وخلوة به تيربان يهيئ من سفوري ولا بلما كنب ولكن بلما وتبرج لا نغم هنا نغم من تيرنين هم بسريتي لهم نعم واختلاط من الرجال الأجانب لا تقول نعض منها نلا بزنس رب الأجانب روزين نيا أين كافو بها يا حلالين كبارو بنتمي هي حرام نه سميتي نبني هو بارا تلاروم تلوما حرام بنتارا نيازي مهرام سايا فوما سيدا يا بابا ريلها وكفوما سيدي لبنتا بارا رواد بنينا سن حرام نه ماي كرواد ريار بكوي رواد بنت تلوما ببلا بحرام نباي روما بحرنا كمان ده عمرو نعي بمن يعرف كيف روما هالشيء من حرنا وقرا ياسرا وقعتهم يا يوم كينا فاسن بيدا لهم وين وطن ما وابا بيل وابا كسنا تبا باوس الدنيا بي نكان سبعة تين فلو بعاي هي زي ما هلا كمان ده عمرو نعي يا هن كمان ما كزي ما هلا كفر بقى بمية أجانب ولا بحتي بقى طبعا نكيدوها تمرني لها بزمسي نصفت نبا نبي نبا نتمر بقى رمان بطي وحلوة تنبيهم لا أتين ولا نبا دين ولا نبا كمزين بمو بيبو نتين كان لذاكين نزم كبير وقاتي ما تين تين كان نهيدا همين نفان لبعتي بطو معاني فقاقي وخذوه من القول معه لبعت بقى
adala na kwa yin shohor ne la zemihi alanno na kwa yin shohor ne ben laad ne ba mbe tawlin sai hidi in ken ken ni nga ala sai ta ka ce wa pam pam da ma ti wuto na ni wallahu yadhalik la han wani wani fa hadhihi ghilatun mahmuda rasa yin yalika ba ti ku shorbu ni na ma ne abe rata ni ngo han kena ni la wuto ba mun bolo ma so la kena da ko na ya ya ka ti ba ku ni kensi ngo mu za kensi ngo te mingi ngo yinzinga ngo si wa kate ngo za han bit me sa ba la wen wa len da fa ya wuto wa da fa karati ta ma ni da ba ba yi nyoma sai kira wa hiya bal yawma sahguma man anguto kawa min kamal rijula ya kuma rawda han tilau to ba kuma hiya rawa ya rawa haki kila kuma zabu ka kore mbaya ti dunya na la yiyani se wande ne fo kare kare ti misal ko zuru han ban mayare misal ko ka tun ri da ka tun hubundi misal ko ka tun hu mansam rawati be ne fo kare يوم يفعل هذا من بلدانه، لبي يا أبو مين كمال الإيمان أيضا، لبي يا شبك سومن في دمي داوتو ومن تمام المحبة والنزه لزوجة، لبي يا نوم لا كوبيل من في دي نفبرا، لا فهم نانجي بعدي بامبا، فشيل ما هذا فو بومبو، شدات أي لمني، شدات أي بنسومو، شدات أي بنتيرا، زامبو دمي البامبا. يقول داتي فهم معنى تشيد يفوقهم يفوسهم من نيلا يفوقهم تيلا فقالتا يقولوا فقالتا نيلو فقالتا نسان يقول تشيد يفوقهم تفو نوما نفوهن نام كوكولا نيزي بامبا لا كوكولا نيل بامبا فقالتا كيم توتو مبلي تفوها مباحد تيل بامبا يرقاك فو فقالنا نيكو فقال يتو يبون تيلا فجاء هم جاء وانيبا فان بونغو فجاء هم جاء هوايا توتو فان تاباك فوقا اكابون تيرا اكابون فوهنا ناقا تفتحان كاييو توني فسان قد يكزو بامبا نيفا ولغم تاكابون تيرا فنيني ولكنه لا يجوز له بهال أن يسيء بها الزنة ويتجسس عليها نعم ويتهمها بما هي بريئة منه لبعتي هل نفع فما نعوه لا يجوز لقشم نفو بهال من الحال بيه الحال سكوا أن يسيء بها الزنة تفومين دكتير من نعي قشم نفو ويتجسس عليها مفايدن بولي أزمزي مفايدن بولي مفايدن بولي مشوهرين جيني فون كان يقول لنا فيك من بين الموت فسان يا مي يا نام باو فون لي ساكت فهان كان ينال تكين باو بجد بالي ويتهمها ان دون بابا بما هي بريئه منه نقول لهم بابا هل ساري كون كونغو فاتوه كاين يرنيشي لفريق ريال بابا ان دون بابا فيقول كلامها فسان بون بوني فزوج دابا مانا فمن دعوة التأويل فزول دعوة تتبع قطة تهيتي وتوى كرتي يتي وتوى يهز تمام كي كلي هي يتي وتوى يهز تهيتي وتوى أكيد يبني أكيد يبني فكان يجي دليل لو فون زول دعوة ما با فمن دعوة التأويل زول دعوة ما معنى نتلقى من جابتني قنبم دمينهم بكينين قنبم زينين دمانوتي ويسوق فمن سمها في تصرفاتها نم بارابين بارام موان ايبلا قوم كمان ده سامي ما هبل في يما كاغينا من غير مستند صحيح فكتا تيكلي مانا وكون بوم وكان يا بوم فما دام بتا انت في يما هي تمي ني بتا مي يما تا مي تبتو نام بين بقى ريل لما تو بغير مستند صحيح تفكبان تيكلي مانا فكبان دليل هي تيكلي فإن هذا من الظلم فسندوا البقى يلبنبا أو صوت يلبنبا تيابوني يوين لي
ومن أعظم أسباب التنغيس والتكبير أليو يا شباب منهم تنغيس ينبوي مكالي ينبوي مكالي والتكبير لفوي مبين بل بمشان كالي بمون ماني فبن دفت لنوان هل يردني قط للكارب يا مولا وفوه مبمان وانا فوه نبمون فولي فتنع زين تكلم فيها أكبر يينا أكبر قوين ويوم هل نذكي البنغا أنا إنك لم تفهم كان ينقى وتكديد لا بين فيما فيما كتنجي إلى غني أيا بين ذلك. ولذلك قال النبي صلى الله عليه وسلم إذا لم كتي يقول النبي أما من يكون صدق تجرد بالهيما وبيل لأبوان قوين من الغيرة ما يحب الله ومنها ما يبغي الله تبلا تعلم بولا ربا ما نردت على البغض لبي طلب أحمان فوق تعالي وسيدني يهان تريد يدم تباكم يا بني الحقوق المسترق فانا تعالي حق بالبزوك دل قومي نبن قومي تيهلوا تيابا من زود بما قوم كامي اللي من بلا بريد لهمان وانا تيه من قرامي ولم كسمتي رواي توتوني قرار يا بطل مبال لقصمبا تبقامي يبطل رواي ولا زغبان بابا يزي كنوكا باتي زيغتو هاينا ووا تي اقرار حكي يهنزو روا لبنانقوم ما روا حكي يهنزو قرار لبنانقوم تيتي زيبامي لبوري وات لهنقوم كوماها نبي يبفانا اتامي سمبا ليبون بامبا نبي يبفان سمبا نا اتامي كلا قوم بامبا كلا يندي لبومبا من الباين لكم كنتري فقال لبومبا من مبغل سيدو لا لابي كاني رأى لبومبا من دولا فقال لابوهي نعم فاسم من كلا بومبا ولكن حديث الهدام تبي ربطا لبورتا لكوين وابوني منهم موين قا تمنى مدابو ومن حالي بيابوهي أسا بورتا لبورتا لبورتا ما يبغض الله بني وين بارات كو نعم فاما ما يحب الله من الغيره فنرى قام بقطانين لكن تمنى من دابا فالغيره في الريبه يا هو تو ينقلم هو تو ينيل سيدا هو بارا ما قوم سيدا هو تو ينيل نفو بارا يلا دليل بين را لكن نبدا كين اتوني لا لكن نسين كبوك سوري فكم يكين تيدي فكم يهنات من المنين بي بق دين هاي يدي بقى ثم تتهاوى ناني كيني بيأكو صوت بقين لبميه هم جاب دوما لبميه هم نبتو معان غا دين بانسا هو يي كيندا تكينا كان انتا ليلني وينيني لكن انجم ريبا رتيتي سمسي سمهلا ينبان panan jinne yiba ya na murti yana tafi ta yawan yinkin tara pipi ago hasol to kwaya sura ta kin a fura go zama ya gudu ga yin da mana ta han shi di ya bila shi na kin yibla ne a ta so ba mi buli ni na to na amma san kwaya sura ta kin da ya ta yi kinkin mutuwar mai ma'aikin da babara goma soda ta yi babara ta kukwai ta yi kinkin rito kukwai da soda yi lakin da zini hukar ban a hanyar da wani yawon yari ba liriya tile mai ta ina yi tsara a nan kyan nisa wa gugumi gbaya a nan tuna a nan tu kwanne zuku a nan tu kishe bungu a nan tu kara nila a nan tu ban ومين بني نعم جابنا نعم المهم رد باسا هو اللي كنا تكيدا كان عندي وين نيني لو كان عندي غلا ليبا يا هنا كن تتابع بيدو أكو هسوي تومي تيجي نكون هسوي تكيني إن يلا كنا تيجي نجا بدا أي كذا بدا زيني نعم شريعة بلا هي كنا أي تبني غلا نعم تما نعم شريعة هم كونو لا هسيب كنا نعم أسان يكمل تون فرزانتي
ti yon miti ya ni sasak ti mi danso li ba sa pohdu nilam nyingin mi wen nyenge ya kapomi ba ampam yibu du nilam nyingin ti duni ni sa ke mi yin sodari wen nyenge na miga mi yin lilla na wen na miyenge ya kanan kofi lilla tile ta yipu pi yin msob yin si tsob niya vi yin ta ta yin si devna kene bila zi yin yin ya bila nankin ahayiti ya buye ni yin la yima isiri ya yin kanan sami ti yele to wanti na yin ti ya tawari ya yele yin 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 ba nitu yin ti yele ti yin ka bronka yin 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 ti yel kan ti yin kfo kwa e hawa ya boto wa ta kabe kwa la fo soli yin ti yin yin bu mun pe zan la ke bu mte ngra yin gita ba rendi kenda wa katana nam dari nam wa amma ghayratu التي يريدها الله اما لقد منهم كرات منهم يوم الغيرة في غير ريبة فهنا وسام الباتي يوم الهال انت يزينين يلك بين يوم كفوهم بوله انت من كيني انت غندا يتبيني يه انت من بويا لندا غندا تبيني يه فمين في الروح لقا يلي من كيني قومي يلا تبيني يه انت وسع mi o fo han tanye bu mu liba han ka bibi mo na pala ko la ta kan la bre ko to be bala ko te ye wo mi ba al fa han wo mi ki mi ye yo ni han fa sa ke ni si da ti ki ba wa han ma na fa si ti de li li be zu ni ba han za ko ta ali sa ka da mo ko ngo mo ni ngo pa ko ta ala ya aya yi bu ro يمان هم كزيمت فزام دماء مينا ني فسومو دو مينا فسومو دو تين تمين لفمين بو تعالى ما هني زابدني ساكري ولكن ده زابدني ساكري ني زابدني مسوسون ني زاب ني زابدني سيدا نو بو بو سيدا ملات مانو كوي كوي وقال سليمان عليه السلام لابنه يا بني لا تكثر الغيرة على أهلك فترمي بالسوء من عاجلك وإن كان البريعة تنب سليمان يلا تريد ليا ينبي سمو روسو قوتالو وهو ذاك رمزو قرزوي روسو قوتالي وهو ذاك رمزو وتدليل رواتي نبا ورغ القرى نهن كنيري تيالي أفور سيمي من أجلك يفور سبب فوماني فون سيمي بحن يبنبو لو تنا من دون البغت نبا وتن بغن يوكي وإن كان البريعة بدا هيا جدا نزام كبير بمبا كما أن الغيرة المرعة على زوجها دليل على محبتها له في أولا قامين هوا زعل سيبوني أي حاز هوا زعل قوتاري أسيبوني يدليتي كانوا ناسي لك نعم كما أن الغيرة كما أن غيرة المرعة ولا قام بوتا زبري على زوجها أسير جوا دليل على محبتها له يا دليل تنو مسيلة وحيثها عليه لا تبتل سنبري سير جوا ولكنها لا يجوز لها لبعتبتها كسم من بعض أن تسيء به الزنة تنوين تنبني سيري من غير ريبة تكوى يلهم التكي كسمه يلوى mimi ngana mwele nyime ngana wame na yime oku mpukutuma wa haka nye gumbi aku mpukutuma na menda akenda kwa mwene sawa ni buni nga mwa tembe nea tibonko mwela kaine ya zaabe mwumia gumbi mtipo mba mwela kwa mzaabe wadine alaha ninti alaha mba mwela kwa mzaabe nye dhali tagezo kwa awatata hingu bisaru ma pawa ronde sida nihim kanyiri من غير بينة تدليل يا بين أن أنت كبير ولا أن تبالغ في الغيرة عليه بقوة سوري كما تكون تتكين سيعني فقطان زب سيده بي فتوذيه تبطوه لما سيدا وتحرجه وويوغا بكثرة السعال والاتسال نبو هنا سوري لا يلوسه والاتسال محبور له سوسه تهيي يفضل ده وصوصه ناجي هذه
نعم الاتصال والتقصي والمتابعة والتقصي لقول من شاغتنا قول من واتمي قول بلا يلو أن نبتي أي اسم يسولك تفو باني التقصي قول دا تفو قول ما هو قول من يعدمي نبتا أي قول من قول فقام انتك ما نبتي والمتابعة لا أي تفوريك لنا يتم دولته وموه فيما كتر رعب لك ففي ومين أنجه يومين أبي أنها بوزه رمان بطي وتوهاسيه نكلم نجيت غاقوا مانا أمبرغ أمبرغ سيدان نجيت غاقوا كتن نعمي وتستجوابه تقول بالفاف سوء هذا من بوتاليك لا رمان وتوهاني وتوهاني يمنى أسوكا يا مينجلي دمان وطوة كلما دخل وخرج عن كلاه يفا فناسو كبنغو فنا يقول نواني دمان وطوة نسوه دمان هلما أزاز حتى فكما كان أنتم عنوه وإلى عائلة يليل يمنى كينا فتوقت عن كينا فلسو يا مينجا كينا نانتك معنا يام كان عائلة يمي وفا يسوس بمكا نفرقه وما عمل كنت يمنى أين جببي يوم كانوا يعني أين جببي وهكذا لهم ويموتوا فهو من سوس بمبا سيدته كأنه طفل صغير ويا كبيرة ويجب أن كم ينقى لما نوتي بلك البمبا من فول سيدة سوكا تبين بمبا ببي تبون جه بمبا ببي تبوني اللي ودي مباوتي أولا يقوم تفقان التكي قلنا مفاني دي لما نطيب أهي وتوى نوى نسان نعم إن الغيرة بانتسان نبوين فوتارة بلوتا تبلغ عند بعض الزوجات حدا يجعلها تسر على مساعدته تي فوتارة تنقى غفصان لقى إن كان زين إن النقشون تتابه نعم إن الغيرة بمتي فوتارة تبلغ عند بعض الزوجات أتونتا فأرسل نيني حدد تونتا تكنين يجعلها ثم أنت فعلين هيا فوتا ذبرا تشير على مفاهدته لا تم تشير أهم دبر بني قولا أهم دبر بني فعلين لني أهم نجم فعلين فالجبال كلما خلق أهم يفا أبي متني بيقول إن قولا أو أن يظل معها في البيت ما عمبر وطرقة نجد غتب ذاك مني نعم فتعجبه أن الناس مغلغن النب معك نعم أو تحرجه أمامه ما مان ويوسد في النب التوري وربما حمل لها الغيرة صبر وغام وقتارها انتين تلقاها على التشتيس تتوهم فعيدين في أوراقه رواش يا ماما تنا يا ليتري تهاي وقت ابني مليتر قولي هدا أتوى ما أنا أتوى فعيدة من رواش يا ماما تنا أنا يا قول مين قا وسيارته أتوى فعيدة الموبيلو كنتي أريد أن يبني تنين بنين دي نجد بعض تيكل وين بساكل ومكتبي أتين بعيدا بلوما أتين بعيدا بلوما الله سام سامين تعسر على دليل إدانة أنا يا بومبو يا تال بومبو إدانة أنا يا تاليل لي تعسره عليه بعند قرين دون دواء شو سقى ولا بعيد مها مولا مبوما نذا شاب فايشو بيادور فايشو بيكي بلو يبعي لياري سيه لونجا مها يكون باساتو بغتابلا عندك لابو انت سولاوي تطولي بغتابلا قدو نجيري انت بوزين جين فريد نيات لموية نغني تهو يبو بولي جهي اقابي يارا ونانجيكي هاي اللي مدرسة مكاواتو نتالي مرو مكاواتو نتالي مهم ملما هاي اللي مدرسة تبولا يلي بنتا فان رواهم بولا بنتا مين
نلهم بولي أمين تمين يوين تمين لنوانا فتي إنسا رسم فوتا من لنوانا كتي إنسا لنبنا لنبنا وليبنا بطوكا والتمونا ميبوما بامي وقاتا بني ممتقيقا تفايد داسيادا مفايد دانولي مفايد كيدب جلو مفايد الله هاتين دارني تؤثر أنا تولني على دليل إدانة أيوة تعلمون يا تعل دليلي أن ننتكي أيوة تغازق عليه إن قمنا لغاية بنتو فهذا كما أنه منهي عنه سرعا تويل مموتوا نكيم في نتال أسان هاي سليوا من قرمنا سليوا من قرم جيتغا وطو فهندرن داتن بوكس أنا سأسوك زبنين جيتغا يا قمنا جيتغا من يا توندي جيتغا من ريلي ننتا إنا سيدا سوكين تنجي يلي ينوين من سوكا جي يلي فيكونا مدلل من لين يا بيرا لنوين نبسيلي ميزل تمبون من مكانين فإنه يملأ قلب الزبد حلقا بل وطلما نهما تمبامتما يملأ قلب الزبد كتهد سيدا يعم كتهد سيدا سونا حلقا ويوغلي ويودمي إذا سبوري أما إذا سبوري فو أيوة وغيزا لوات نسيتو أما إذا كنت حانكال وغيزا أوات نمويولي وات نسيتو وات نسبوري فولي سيدة سوكا وهو من أعظم ما يقدر الحياة الزوجية بل يربما ما هذا ينسي أيوة سنبين دي كارما فيما يلي لا تعرف يلبد من أعظم ما يقدر الحياة الزوجية يلبد منا سنبند كلام فيما يا يلبمبا نعم يلبمبا فإذا بوتالنا الدولوة ويسبب الفصام أي تسبب تفسبتو تسبب تنفسبتو إذا سببت فلان يكذب عن تنيلا والسقاق أوتر النقاينا لن يعتاب بين زوجين فلان يبني تعب لم سوكا تبين بمهام وكيبي تفاي بمكيبي أبين وانسان أبين وانهم كنيري فلان يبني تعب سوكا سنقول كوي سوى من نيني سيديو كوي بطوه يبيري وتلقن التينم فاي لاتن يزان نزوه تسكنتي يا بومي من جيتو سران ديبي اسان لي وانا مين جيت رابي وتو ملي بتي سبب تفوني سيدا مور باوم تي اسوا بان في يعني سان دا بوم باو دا اسوا بان فوكا تيدا نني اسوا بان فوكا فاي دا ندي اتني يوك ني لا وكتانا سوره ني ديك سوره هاني كمين سا واتو واني مونتي سيتي بور ألا بمن سالو كريم ربع تيلا نعم قولي باب كوا يا سمي أنا لوما نعتو المطلب الثاني يلبلغ دي بسببهم بلغ دي فدم ينتابا يقولون لهم يقولون لهم يا سعد تمرنا نيرانك بهدم الاستمتاع يعني الخان ومنونيته يا حلال يا محل نتابع ناس بنوين فوقا يا حلال فوقا يا كنيتي الكبي رويا بقى حلالي اهتم بانيتي الكبي يمدي يبا ابو حلال ومنونيته يمدي يبا نتابع سوكا تزامن كذبك لكل من الزوجين حق الاستمتاع لصاحبه فيما أباهه الله له لكل من الزوجين أولوغ لهم بيبا قاني السلام فريب لهم نتابا يم يمكن فا أولوغ لهم حق الاستمتاع لو تتنوا أولنوا حق أولوغ لهم حق لصاحبه نا أولي من تابا فيما أباهه الله له يقولون أنه من سيغسناك
من المسيرة سمتي فوز عمل فون بارسوكا أقول لك بني فاتح معنا نه مين هذا بني فاتح معنا نه فو بمك بين جدري مين بيجي وومنا نتاع سوكا هم بابا يا وومنا نين مجال وينا من جدري ولا وومنا نين مجال وينا من جدري هم ويا يوما اللي بغسل وومنا من جدري يوما ولا بل وينا بيدم تبين كان يقعد زيني لو بعدين تين، زمان هان ساكن بومنا يبي مي نفقة، ولا موجود ده، مهما يبي يوصي، هو تماين با سوسو، هو لو بسوسو تماين با نيجي تلو بومنا، تلاقي يا رجال هم كذين سوا، ولا أقربا هو لو بسوسو، تبصير من بعدين يعني كنبا، زيني هم بكين تار زين، تبم meka tin sakto ka ban da han siya da muko la shirwa wani dalili to ina me da mutuwa to hasa kun an nasibtu wala dai ya wuto ba ina me da mutuwa kin ba ba kun da tin toto na jini ne da ta fara da yiye ne ya roka wuce kawuce ayi da guda ka tafsir bai ka mun mutu ah kawe na ba muko kawe wani da man shi ne ko alayhi salatu wassalam to kaba rawin hanyar keneba a wikiyar zini kaba ba rawin hanyar keneba a wikiyar zini ko kaba ba anin ne hansa kai to rawin kene a wikiyar zini ba ta mahadi ba wi mutum da zamana su bu wi da ni ba ta talin sam tun duniya wa ta san sam lahara ta yi bambawa na ton le tarata ba le gun rifa ba wanda falo da na biga ye moto ni ndale yiti bantom se da lawana yakalu mun haba ati ye shaytan tu se da mata kyanu yorme ba la yorma ha yorun ba san san amana yallin wayin hindi tayur na mayida wulgamti ali ka portable film yeme na amma marone ko ba ti ba mi film ali boto mu fayin yeme ne ne ti ne da ya kina gika fayin kuni waje ne riro fa ni ka fayin kuni waje zan gika automatic ni da furba ana furba ku da bayiri ya je kale bi yiro kan ta ya la iske te bo dan ne pa ne ba uso yi dan tade bi tin ne me uso yi pa ne yi tin kale bi lawan mun je tin ya da mai moto mun ko dun ne mun gin ni kale ji ne ya na dikin ta mai mun kina ele o da mai mana kare ku wayar ban baya ya ne ban dikin yawa matan da ya ne ban ne ban mati ne ban yawo to lam da tana to usman mun na kaso amin gori ku kai kai ra aiwa ya zumi ne nan sai ba san la yam ya hala ne ta bi yam fa wa hada amrun tad'u ilayhi al fitra ne da wata yin nonin kara ya yinde ti aduri hindo ne tudum yamni na ti fayin ce tun ma hannan wani al fitra tudum maryam adumi roda ne tudum yam ni ti wannan be ni la mi ku sun mun tun wanya yam kan na fitra kan wannan ya adumi ne rin ma hasabiwa da watin shikmani ne biyan da mane ka hada ma wuri tun ma ya toto kali adumi yam wa min yamni na ya tun mai yan abin bi hindo ne ma ni me na bola de ban kanka ni de gumno ne para pa gumno ne sidan ayo yin na fitle min ni yiti ba ta waqaf ma alayhi atanasu to rike kan nan to ngel ne to yale ne aywa futa pa ndo ai atanasu pa kam la ya anzi wa yasud bihi al mahabbatu wa ta'aluf pam da ne yam ji min tara
yan bi ta mu wuno ne ta ba yan fa na ta no wuno ne yan tanga wa ta'adu fi da ipam min tara ay wati pilan kai ran ne to ko balan kan yir gudu fa yi yir da kenan da yan ma ka ta'adu yan min da tara fa yan pinare wa kad mada Allahu mu'minina bi qawli bal la mun yan kira sit matban نزيني ومن أمي سورة المؤمنين آية نتكلم آية يقوي من أمي ذبيت وين والذين هم لفروجهم حافظوا تلبرهم نسبا سنقوم البطوى إلا على عزواجه هكا وامي كم تيقع هيا فور قعبا سنقوم البطوى قد يقدم كم ننبعي هكا فور قعبا نقول يقيم قعبا أو لا ملكت أيمانه ما ولا بمنشو ينبغي نيسي فهو هنزعبون بقى مبرامه ما يربان بقى فإنهم غير مدومين بقى تنيني هنتي بقى تولان يبقى عبدالي ينبغسا فسبق بمقى يعني فرما يبدأ ولا أذلك هو زوا فرقا لا زوا ينبقنا انتبو قراتو تكافو بعدا ينبقى فأولئك هم العادو بندم لترزوغ البقى بمجوغ على الكن عرام بمجوغ من المتطق من المتطق يعتدر لزوغ وبمدم لزوغ بي ولن يما يبقر من المتطق كوي تفلو لم يتابع ينبون لو نتابع لن يتابع انتجي لبابون ينبون يتابع قرون تي بون فيلا تي أمين بيبودة باكتن بمجوغ نيو من المتطق لها نعم فعلى كل منهما الرولة لبي يبين كنفا أن يلبى داعي الفطرة فسك سك كوينينا يمنينا وينا موام عدم ييني تي يطولون يم تي وينا مبلم يما هن سك بنينا سمم تي يمني يبين كم فالي من كونغو لدى صاحبه أتوى نيني ويكتهد أسنبا لبطانا في إسبار رغبته داتن تيرسا نتن تيرسا أتوى تلسم بنيو روانا الغرطانا نتن تيرسا بارا رويم نورم بني بارا بارا ساكرمين كوينينا نتن تيرسا سيدا نبايم نورم بني سيدا يمي يبفان صنبامي نغرطانا يبن مجبوتو ما لم يكن هناك ماني هم يمنعو ساكرمين كم تبون جدر من بي بون جدر من تين بي ني سايوا بون جدر من بيبي نيكالي ناق فالمرأة يجب عليها أن تستجيب لرغبة زوجها بل بغى يتلي إنزو بغى أن تستجيب تساق الساق ندير لرغبة زوجها أسيدة السنة وعلا تمتنع منه إذا أرادها سلي جدر من تروا مومن أسيدي أرمان من أسيدة سيدة وطلة السنة أيوة إلا لمن إن شاء الله هم وامي كمي تبون كده قدمين بي هي سوي وامنا تبون كده قدم كنا من ثيابي واجبي هي أولا نلري هي أولا ما دار نلري أما سايا نافلة مرة نو بومي ونلري من هي واجب نلري ما يسام لا يارد ما دار سام هي واجب نلري أو إهرام بحج أو عمرة ما ولك هرمين دي كيم تون بوا نال عمرة تون بوا نوايا ماني هي ستاري ستاري جيدو عمتي بمانام بكا سنبا باحتو بكينيغا بوا سايا رومي بمجوغا كسنبا بكينيغا بارا سايا بارمي بمجوغا كسنبا تسير بكينيغا أو ماني ان هفي ما ولا يلي بنجل جيدو دم هي بينغا هفي يا بينا تبني بل يوم ما علوي ولا يوم يكن يقوى أسام ذا لوري يا معنوي يا قوي يا له سلغي أسام ذا هجيب على عمره يا معنوي لا يلتوي وعم معني إنهم توي وعم يا هسي يا يلي يا بينا تبني من مرض الحياة وباعة هاي وباعة يا بينا أو ضرر ما مُنِّي نَعْتَرِ مَعْتِ وَلِبْغَيَلْنِي أو حَيْدٍ أو نِفَاسٍ مَا وَلَدْ بِغَبَسْ دِي مَيِّ بَيَّمْرِي
يقول النبي صلى الله عليه وسلم يا بيّن لهن النفوس بنت الغباء إزاد الرجل زوجته لهاجته فلتأته تلو سنبو لبغى واتيا تلسن بوالا يا داسهن بوالا يا جلمغ البوالا فلتأته ببغى ساكن كيني أتيكو يمينا وإن كانت على التنوني بدواني بلاني بدواني سيرا دوزو بيالا تنري كوتا ويندي من نفرد لهم na wakata shabu tunate kaka insha Allah wanda msani yule sinu wati nali wakenu tole utawina mtana hafe nile mwuma wanda kiti wumba bahamuni bizu wanda kiti wumba yuwa mnafdo utawini wanda manao zamana dhamu wanda zema zamana zahalwa tala wanda mame mungu wanda bubi mungu mwinda wanda bubi mungu mtende wanda bubi mungu mlito wanda ba habli mesi wanda ba habli bonna dai ko tana wanna nemo tori turge riyelle da wanna mtir ba da wanna mzaba wanda ya fada ya koila wa sallallahu ala nabiyyina muhammad wa ala alihi wa sahbihi ajma'in wassalamu